الأول. راني قاصد ليك يا مولا الانشاد، يا مولا الوهرة عليا. السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. بعد سنوات عدنا إلى نفس المكان بعد ما كانوا صور ولا لنا فيديو، ربي يبارك، باش نعرفوا بالمكان في واد مدينة بوسعادة. جينا على منطقة لولاج وجينا هابطين، كل مكان عنده قصة. شوفوا هذه القوس، هذه من فوقها كاين ساقية تاع الماء، والماء مازال يمشي، هاك تسمع خرير المياه. الحمد لله يا رب العالمين، مازلنا محافظين، ودوك نزيدو نزورو نشوفوا ال barrage. يا مولا الوهرة عليا لا والمكان. تغفل، لا تنساش خديمكم في ذا الميعاد. يا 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 يا. دائما مع زميلي سيد علي رحموني الله يبارك، نكتشفوا الاماكن السياحية في مدينة بوسعاده ونوريكم هذا في واد مدينة بوسعاده. واد مدينة بوسعاده، انظروا الى روعه المكان راني لتكتشفوا صرت هذا الجمال. غريب عنكم وش نعمل، متوحشكم نار قلبي في الفؤاد، متوحش لمقامكم باقي نرحل، نسكن ثم نعاشر في ذاك الواد. يا يا نا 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 يا. نحن في سد مدينة بوسعاده، انظروا لهذا الروعة، ظلال الاشجار ما شاء الله. متوحش لمقامكم باقي نرحل، انظروا الى خرير المياه. نسكن ثم نعاشر في جنب الله. يا يا. يقول لك صح، مدينة الضوء بوسعاده. انظرونا الى الجبل. راني قلت عليك. كما قالها الحاج نصر الدين ديني الرسام العالمي، قاصد ليك يا مولاي. قال لو كان الجنة في الأرض فهي في أرض مدينة بوسعادة، وإذا كانت في السماء فهي في سماء بوسعادة. انظروا إلى روعة المكان ما شاء الله. يا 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 يا. لنا موعد آخر في مكان سياحي آخر. راني صرت قريب عنكم وش نعمل، متوحش.